السلام عليكم ورحمه الله تعالى وبركاته اسلام رے خدمت کرے مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان ہائے تا دیکھیا جلے کت منافق بےمان اسلام رے خدمت کرے مکیب رحمان اسلام رے خدمت کرے مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان ہائے تا دیکھیا جلے کت منافق بےمان اسلام رے خدمت کرے مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان اسلام رے بفکے بول کت بےمان اسلام رے بفکے بول کت بےمان کیو کس بولے نئے بولچ مکیب رحمان ہائے ہائے کیو کس بولے نئے بولچ مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان اسلام رے خدمت کرے مکیب رحمان اسلام رے خدمت کرے مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان ہائے ہائے تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان آذان کے بند کربے کت شیطان آذان کے بند کربے کت بےمان آذان کے بند کربے کت بےمان گرہن جگ جواب دلن مکیب رحمان ہائے ہائے گرہن جگ جواب دلن مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان اسلام رے خدمت کرے مکیب رحمان اسلام رے خدمت کرے مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان رسول رے عزت لئی کر لٹانا ٹانے رسول رے عزت لئی کر لٹانا ٹانے رسول رے عزت لئی کر لٹانا ٹانے سارے نئی آمر مکیب ازہار سارے نئی آمر مکیب ازہار جان باز رکھیا گلو جان باز رکھیا گلو جان باز رکھیا گلو مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان تا دیکھیا جلے کت منافق بےمان آذان کے بند کربے کت شیطان آذان کے بند کربے کت شیطان کیو کس بولے نئے بولچن مکیب رحمان تا دیکھیا جلے کت منافق بےمان
তা দেখিয়া চলে কত মুনাফিক বেঈমান। মঈনুদ্দিনের চিন্তা ভাবনা দুশ্মনী করে লাভ হবে না, মঈনুদ্দিনের চিন্তা ভাবনা দুশ্মনী করে লাভ হবে না। বাঁচাইবে বাঁচাইবে আল্লাহ, বাঁচাইবে বাঁচাইবে আল্লাহ প্রভু দয়াবান। তা দেখিয়া চলে কত মুনাফিক বেঈমান, তা দেখিয়া চলে কত মুনাফিক বেঈমান, তা দেখিয়া চলে কত মুনাফিক বেঈমান, তা দেখিয়া চলে কত মুনাফিক বেঈমান।